نتا تندز نبرت قطقات مسرعيا سيلو هاللويا انتاي كم زلو ابو خرسي كعزبي متيو هاللويا እግዚአብሔር ግን ሓደ ነገር ይልዎ ሙሴ እዘለኻዮ ቦታ ቅዱስ ይሞይልዎ አሳንካ አውጻአዮ ሃሌሉያ እስኪ አሳና ይኮናን ክነውጽ ነገር ግን ሃሌሉያ በዚህ ተፈላለ የጸናሐናዮ በሙሉ ሃሌሉያ ደዋቢልና ምስ እግዚአብሔር ክንዛረቢና ሐሳብና መንፈስና በዘሎ ፍቃድና ናብ እግዚአብሔር ሃሌሉያ ኦ እግዚአብሔር ዝመስለክ ሃይለን እግዚአብሔር ብዕቤትካ ዝወዳደረክ ሃይለን عبيتك نايزل عالم أملاك هاللويا هاللويا إدي بلا باش ما زال لا ما لا باش نتسلي حواتي هاللويا እግዚአብሔር አሎ እትናይት እንቲ አምላክ አሎ ሃሌሉያ እትናይት እንቲ አምላክ ሕጅውን አሎ ሃሌሉያ ኦ ሃሌሉያ ኦ ሃሌሉያ ኦ ሃሌሉያ ኦ ሃሌሉያ ኢየሱስ እግዚአብሔር መንፈስ ሃሌሉያ Holy Spirit ሃሌሉያ እግዚአብሔር አተናባጃስ ኤኒ ባላላቦሽ ንጸልይ ሕዋቴ ደስና በለና ባህና በለና መምጻና ሃሌሉያ ደስና በለና መምጻና ሃሌሉያ እግዚአብሔር ኢየሱስ ማላላባሻ አናላባስ ያሞ ኢየሱስ ሃሌሉያ ንጸልይ ሕዋቴ ባህል الناس كن እግዚአብሔር ክብርን ሃቦ ሃሌሉያ እግዚአብሔር ዕቤትካ ዘይተመርማሪ ስኻ እግዚአብሔር ኢየሱስ ሃሌሉያ እስኪ በመስጋና እንቀርብና ሕዋቴ እግዚአብሔር ከማኻየለን ሃሌሉያ ካብ ዘበናት ሃሌሉያ ኩሉ ክቀያየር እግዚአብሔር ግን ንስኻ ብዝፋንካ ሃሌሉያ ሰዓሪት መንግስቲ ኢየሱስ ሃሌሉያ ንጸልይ ሕዋተይ ሃሌሉያ ንጸልይ بزي تردعنا كوفيلنا دينا تسينا whatever مس እግዚአብሔር نزارب ሃሌሉያ بحساب አይኑ ጻሕዋተይ በቃ እግዚአብሔር ዝመስለክ ካየለን በመሰጣ ሃሌሉያ እግዚአብሔር ዝወያደረክ ካየለን እግዚአብሔር ንዓኻ ዝመስል የለን ሃሌሉያ ነድንቀካለና በቃ እግዚአብሔር ንዕብየካለና እግዚአብሔር ሃሌሉያ ኢየሱስ ሃሌሉያ ንዓኻ ዝመስል የለን እግዚአብሔር ንዓኻ ዝመስል ኣብ ዘመናት የለን እግዚአብሔር ሃሌሉያ ኤኔ ባዳለቦሽ እስከዋተይ እግዚአብሔር ክብርን ሃቦ ሃሌሉያ እግዚአብሔር ነመስግኖ ሃሌሉያ እግዚአብሔር ሕዋተይ ኮም ይፈቱ ሃሌሉያ እግዚአብሔር ኮም ይደሊ በቃ ሃሌሉያ እቲ ዘመስግነንስ ይኽብረኒ ተጻሒፍሎ ሃሌሉያ እግዚአብሔር ዘኽብሮ ይፈቱ ሃሌሉያ እግዚአብሔር ዝውድሶ ይፈቱ ሃሌሉያ እግዚአብሔር ሃሌሉያ መንነቱ ዘዕቢ ይደሊ ሃሌሉያ እግዚአብሔር ማናላባሽ ኤሌሞስ እግዚአብሔር ኤኔ ባዳላባሽ በመድሐና እናተሐጎስና እግዚአብሔር በመድሐና ባህና በለና እግዚአብሔር ሕጅውን ሃሌሉያ ሎሙን እግዚአብሔር ክብሪ ክንህብ ሃሌሉያ በፍታውና ኢየሱስ ሃሌሉያ ሃሌሉያ ኤዲ ባዳላቦሽ ባዳላባጀስ ኤኒ ደላባሽ ሃሌሉያ አምላኻሎ ኣብ ዝፋኑ ግርማን ክብር ተኸሊሉ ብቐደሙ እሱ ሓያል ፍጥረት ኩሉ ሃሌሉያ ኢየሱስ ይመን ብቐደሙ እሱ ሓያል ፍጥረት ኩሉ
ኢየሱስ አምላኻለሁ ሰይ አስፋኑ ግርማን ክብርን ተኸሊሉ ብቐደሙ ንሱ ሓያል ፍጥረት ኩሉ ሃሌሉያ ኢየሱስ ብቐደሙ ንሱ ሓያል ፍጥረት ኩሉ ኢየሱስ ግርማውሎ ኣብ ዙፋኑ ሃሌሉያ ግርማን ክብርን ተኸሊሉ ብቐደሙ ንሱ ሓያል ፍጥረት ኩሉ ኢየሱስ ብቐደሙ ንሱ ሓያል ፍጥረት ኩሉ ኢየሱስ ኣምላኻሎ ኣሕዋተይ ኣምላኻሎ ኣብ ዙፋኑ ኣምላኻሎ ኣብ ዙፋኑ ግርማን ክብርን ተኸሊሉ ብቐደሙ ንሱ ሓያል ፍጥረት ኩሉ ኢየሱስ ኣሜን ብቐደሙ ንሱ ሓያል ፍጥረት ኩሉ ኢየሱስ ኣምላኻሎ ሰይ ኣብ ዙፋኑ ግርማን ክብርን ተኸሊሉ ብቐደሙ ንሱ ሓያል ፍጥረት ኩሉ ኢየሱስ ኣሜን ብቐደሙ ንሱ ሓያል ፍጥረት ኩሉ ኢየሱስ ጥራይ ይኩን ኣብ ጎነይ እግዚአብሔር ጥራይ ይኩን ኣብ ጎነይ ኣይትፈለየኒ ሃሌሉያ ኣጸቢቐ ፈልጥየ ከምተ ዋጽኣኒ ጥራይ ይኩን ኣብ ጎነይ ሃሌሉያ ኣይትፈለየኒ ኣጸቢቐ ከምተ ዋጽኣኒ እግዚአብሔር ኣሜን ጥራይ ይኩን ኣብ ጎነይ ሃሌሉያ ኣይትፈለየኒ ኣጸቢቐ ፈልጥ ከምተ ዋጽኣኒ ኣምላኻሎ ኣብ ዙፋኑ ግርማን ክብርን ተኸሊሉ ብቐደሙ ንሱ ሓያል ፍጥረት ኩሉ ኢየሱስ ይበል ብቐደሙ ንሱ ሓያል ፍጥረት ኩሉ ኢየሱስ ይበል ሓወይ ኣምላኻሎ ሃሌሉያ ኣብ ዙፋኑ ግርማን ክብርን ተኸሊሉ ሃሌሉያ ብቐደሙ ንሱ ሓያል ፍጥረት ኩሉ ኢየሱስ ይበል ብቐደሙ ንሱ ሓያል ፍጥረት ኩሉ ኢየሱስ ጥራይ ይኩን ኣብ ጎነይ ሃሌሉያ ኣይትፈለየኒ ኣጸቢቐ ፈልጥየ ሃሌሉያ ከምተ ዋጽኣኒ ጥራይ ይኩን ኣብ ጎነይ ኣይትፈለየኒ ኣጸቢቐ ፈልጥየ ኢየሱስ ከምተ ዋጽኣኒ
أملاخ الله هاللويا እግዚአብሔር الله حواتي هاللويا እግዚአብሔር الله حفتي هاللويا እግዚአብሔር الله حوي هاللويا እግዚአብሔር حجون الله هاللويا ኢየሱስ أملاخ الله زفانو ግርማን ክብረ ተኸሊሉ أملاخ الله أملاخ الله ኣብ ዝፋኑ ግርማን ክብረ ተኸሊሉ ብቐደሙ እሱ ሓያል ፍጥረት ኩሉ ኢየሱስ አሜን በቀደሙ እሱ ሓያል ፍጥረት ኩሉ ኢየሱስ أملاخ الله ኣብ ዝፋኑ ግርማን ክብረ ተኸሊሉ ብቐደሙ እሱ ሓያል ፍጥረት ኩሉ ኢየሱስ አሜን በቀደሙ እሱ ሓያል ፍጥረት ኩሉ ኢየሱስ ጥራይ ይኩን ኣብ ጎነይ ሃሌሉያ አይትፈረኒ አተብቀፈልቲ ከም ተዋጣኒ ጥራይ ይኩን ኣብ ጎነይ ሃሌሉያ አይትፈረኒ አተብቀፈልቲ ከም ተዋጣኒ አሜን ጥራይ ይኩን ኣብ ጎነይ ሃሌሉያ አይትፈረኒ አተብቀፈልቲ ከም ተዋጣኒ ጥራይ ይኩን ኣብ ጎነይ ሃሌሉያ አይትፈረኒ አተብቀፈልቲ ከም ተዋጣኒ ጥራይ ይኩን ኣብ ጎነይ አይትፈረኒ አተብቀፈልቲ ንስኻ ጥራይ ይኩን ሃሌሉያ ኣብ ጎነይ አይትፈረኒ አተብቀፈልቲ ከም ተዋጣኒ ጎይታ ጥራይ ይኩን ንስኻ ሃሌሉያ ኣብ ጎነይ አይትፈረኒ አተብቀፈልቲ ከም ተዋጣኒ أملاخ الله ኣብ ዝፋኑ ግርማን ክብረ ተኸሊሉ أملاخ الله ንሱ ሓያል ፍጥረት ኩሉ ኢየሱስ ብቐደሙ አሜን ሃሌሉያ እሱ ሓያል ፍጥረት ኩሉ ኢየሱስ ግርማውሎ ሃሌሉያ ኣብ ዝፋኑ ግርማን ክብረ ተኸሊሉ ብቐደሙ ንሱ ሓያል ፍጥረት ኩሉ ሃሌሉያ ኢየሱስ ብቐደሙ ንሱ ሓያል ፍጥረት ኩሉ ኢየሱስ ጥራይ ይኩን ኣብ ጎነይ ሃሌሉያ አይት
يكون أبقوني يكون أبقوني هاللويا عيتفاليني عتبي غفلتي العلبة الإكزيابير يكون أبقوني هاللويا عيتفاليني عتبي غفلتي أنت واتعني العلبة لزلالم لعلبة لزلالم لعلبة لزلالم لعلبة هاللويا لعلبة لزلالم آمين العلبة لعلبة هاللويا لزلالم لعلبة يسوس هاللويا هاللويا لزلالم لعلبة آمين العلبة لعلبة لزلالم لعلبة لعلبة لزلالم لعلبة يسوس يسوس سرعك كروميو سرعك كروميو يسوس سرعك كروميو سرعك كروميو يسوس يسوس سرعك كروميو سرعك كروميو يسوس يسوس سرعك كروميو سرعك كروميو أنا جن سقربني كل جزء سدقني مدحنيو مدرافيو ولود نباليو أنا جن هاللويا أنا جن سقربني كل جزء سدقني مدحنيو مدرافيو ولود نباليو لعلبة لزلالم لعلبة هاللويا لعلبة لزلالم لعلبة آمين العلبة لعلبة لزلالم لعلبة يسوس كبر نهبالنا يسوس እግዚአብሔር ክብር ነህባልና ሃሌሉያ لعلبة لعلبة لزلالم لعلبة سكواتي نوتو نابتهيا وهاللويا لزلالم لعلبة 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 لزلالم سكواتي نابتي قدسة قدسان نوتو هاللويا نوتو هاللويا لزلالم يسوس يسوس سرعك كروميو سرعك يسوس يسوس سرعك كروميو سرعك يسوس يسوس سرعك كروميو سرعك كيو يسوس سرعك كروميو سرعك أنا قل زقر مني هاللويا أنا قل
زدقني علقن زدقني كل جزء زدقني من حليو مترافيو ولد ببالي آمين العلبة لكزيابر زلالم العلبة هاللويا العلبة زلالم العلبة آمين العلبة العلبة يسوس العلبة زلالم ويتا العلبة نسخة هاللويا زيابر نسخة العلبة هاللويا زلالم العلبة لك زيابر العلبة زلالم العلبة العلبة زلالم العلبة يسوس يسوس زرعك بالروميو زرعك يسوس سرعك قروبيو سرعك آمين العلبة العلبة نزل عالم العلبة نزل عالم العلبة እግዚአብሔር ይባርኩም ከፈሉ ፓስተር ኣብ ቅድሚት መጽዩ ኣናውንስመንት ገብረልና እዩ ሃሌሉያ እግዚአብሔር አምላክ ባረክ ይቅርታ ከፍተው አኹ ይፈለጥኩም ኩላን ሓፊልና ቅድሚ እግዚአብሔር አምላክ እንቀርብ ኢና Let's all stand up
and be in the presence of the Lord. Today we're going to participate in the Lord's Supper, a visual. The only people who can take or partake with the Lord's Supper are the people who understand who Jesus Christ is, why he gave his life on the cross. Means what? Those who have real understanding of the new life through Jesus Christ. Therefore, if you don't understand that, we don't expect you to participate. That's what the Word of God says. So, means every one of us have to understand what the bread means, what the grape means. It's a new covenant through Jesus Christ. If we don't understand that, we don't take it. ለማዓልቲ ኣብ ቅድሚ እግዚአብሔር አምላክ ንቀርባለና ጌታ ኢየሱስ ክርስቶስ ዝጀመረልና ናይ ሓድነትና ምልክት ናይ ቤተሰብ ምዃንና ምልክት ኣብ ቅድሚ እግዚአብሔር አምላክ ነኽብረሉ መዓልቲ እዩ ክሳዕ ድሓረ መዓልቲ ኢየሱስ ክርስቶስ ብሓንሳብ ኣብቲ ማእዲ ዝካፈል ሕጂ እዚ መንታኹም ዝቁረፅ ዘሎ ኣካላት እዩ እዚ ኸ መንታኹም ዝፈስስ ዘሎ ንሓድሽ ኪዳን ደመ ኢሉ ሐዋርያ ጳውሎስ ንሰብ ቆሮንቶስ ክጽሕፍ ከሎ ከይተረድኦ ነዚ ዝወስድ ኣብዚ ስጋን ደም ኢየሱስ ክርስቶስ ይበድል ይብለና ገሊኦም ደቂሶም ኣለው ድሮ ይብል ሐዋርያ ጳውሎስ ስለዚ ስጋን ደም ኢየሱስ ክርስቶስ ተምኻኑ ክርዳአና ኢየሱስ ክርስቶስ ከመድኃኒና ጌታና አምላክን ጌርና ከም ተቀበልናዮ እንተ ዘይ ተረዲና ክንወስዶ ይግባናኒ ሰባት ስለዝገበሮ ዕዳ አናክብ ንሕና ተረዲና ጥራሕና ንወስዶ ዮሐንስ ሚካኤል ቶም ካልኦት አበለኹም ዳዊት ይካሎ በሎ كلنا ثم عشرة بزرعنا ونوسدنا بحنسابنا نوسده حيزنا هنسنحنا بهوارك انت تردينا طرحنا نوسد غبانا ادراهم ردانا له Tell
تخبر دمك علو قدوس دمك وسي علو I'm just going to read what Paul has said to the Corinthian church. Chapter 11, verse 25. He said, "For I received from the Lord what is also passed on to you. The Lord Jesus, on the night he was betrayed, took bread, and when he had given thanks, he took it and said, 'This is my body, which is for you. Do this in my remembrance for me.' In the same way, after supper, he took the cup, saying, 'This cup is the new covenant in my blood. Do this whenever you drink it in remembrance of me.'" ጌታ ኢየሱስ ክርስቶስ በታ እተትሓዘላ ለይቲ ነቲ ሕብስቲ አልዒሉ ቆረሰ እሞ እዚ ምእንታኹም ዝቁረ ዘሎ አካላተይ እዩ በለ። ኩላትና ኩላና ብሓንሳብ እዚ ሕብስቲ ንወስድ። ከምኡውን ድሕሪ ድራር ነቲ ጽዋዕ ላዕለ እዚ ምእንታኹም ምንቲ ሓድሽ ኪዳን ዝፈስስ ደመ እዩ በለ። ኩላትና ካብኡ ብሕረት ንወስድ። ጌታ ሰማይን ምድርን ተግብረልና ተኸብለልና ዋጋ ንዝክራለና ጌታ ኤሎሄ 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 ክትብል ኮለኻ ኢየሱስ አቦዬ አቦዬ ሓደካኒ ክትብል ኮለኻ ከቢድ ከም ዝነበረ ይርዳእና ጌታ። ኩሉ ምንታና ኾነ እግዚአብሔር አምላኬ ሎሚ እዚ እተኸብለ ዋጋ እንታይ ምዃኑ
يتردى نفس ترى الله ناس يلمنك الله وكبر منفس قدوس كترتى رسخاخ تقبر وእግዚአብሔር አምላክ ጌታ ሰራዊት ሐደኳ ከማኸልና ድሕርት ከይተርፍ ይልምነካ ኣለኹ አሜን ምድሓን መንገድ ወድኻ እንታይ ምዃኑ ተረድዩና ተኣነ ሐቄ ህይወቴ ብዘይባየ መንገድ የለውን ዝበለ ኢየሱስ ክርስቶስ ንዑ ተረድዩና ክንስዕብ ኣብቲ ንሱ ዝኣተውኻ ክነኣቱ እዚ ይኹን ግዴና ወኣምላኽ እግዚአብሔር አምላኽ ፈቲኻ ቤተሰብ ስለዝገበርካና ነመስክነካ ኣለና ክብሪ ሁሉ ንዓኻ ይኹን ጌታ ኢየሱስ ክርስቶስ አሜን ይባረክ ቀበሉ ለሃትኩም ለባረክ ለሃትኩም ቃዳ ሕመጻሁም አጋይሽ እንተለኹምና ክንላለየኩም አጋይሽ ተለኹም ክንላለየኩም yeah our English service you may go ahead and continue your service ጋሻ ወይ ማሬ ሰላም በልና እ አልጋና ዘወልዲ ወደ ሐመጻኺ ከረ ከቢስተ አብላህ ባር ጽቦ ኦኬ አዋ ከዚያ ጋሻ አለውና ከበይኹም ከብደለወር ወላ ከብደለወር ደኹንሎ ኩሉ ዓደም ለባራ አዋትና ያ ባራ ስለዚህ ብዙሕ ጊዜ አው ገብሩ ዚያስ ክትፈልጦ ደልዩ ምበር ዘይስፈልጦ ሆነ አይኮነን አገልግሎና ሰላም ሊሆን እንዲሁ ስለዚህ ጋሻ ያኮነ ማለት ነው ዚያራ አምላክ ባረክ ኦኬ ብሩክ አብርሃም ቢያርግልኝ ቋድ ሐመጻኻ ዚያር ባረክ ቋድ ሐመጻኻ አላህ ባረክ ቤታ ይባረክ እግዚአብሔር ባረክ አበ ነገር አምላክ መስገን ቋዳ ሐመጻኹም ዘለኒ ምልክታት ብዙሕ አይኮነን ናይ ሕብረት ደቀ ኣንስትዮ እንዳ ሃብትና ሮማንን ይከኣሎን እዩ ዘሎ ቀዳም ሰዓት 4 እርግጽ ከም ተለምደ ናይ ምልክታ ማህቢት ፖስታ አላትና በቲ አት ፎሎሺፕ ሆል አይትረስዑ ርእይትኩም ሃቡና ክንጥቀመሉ ብጣዕሚ ይጠቅመና እዩ ከነገልግለኩም ስለዝኾና መንታን ጽቡቅ ከነገልግል እንታይ ንገብር ኣለና ነገሩና ብኡ መሰረት ካንህና ክእረም ዘሎ ነርም የተረዳኩም ተለኻ መልስ ንህብ ስምኩም እንተጽሒፍኩም ጥራሕ ስምኩም እንተጽሒፍኩም ሓሳባትኩም ተቀቢልና ያለና መልሲ ንምንታይ ኣይተገብረ ንምንታይ ኮይኑ ኢልኩም ኣይትሕመዩና ድሓራይ ስምኩም ተጽሒፍኩምና መልስ ክንደቢና እመኑን እዩ ብርግጽ ሓደ በሓደ ክንሪኤና ማለት እዩ ስለዚህ እቲ ንውሳሎ አምላክ ባረኩም وأنا شير نتعاكم اللي والله أوكي سوري نعلي والله يزور أنا اللي يزور أوه بالو كلا عبقاش على الناس نعله بزي كم تصنع نصبي منا ويقول هريبل እሺ ንጸልይ በለሞ ነዚ እግዚአብሔር አምላክና መስገን ካለና ስለዛው ካና ከዛው ካና ንብካ ስለዛኻል ካና ክትባረከና ብኡ ንስኻም ክትሐጎስ ወእግዚአብሔር አምላክ ይحጉሳት ሀብት ግበረና በኢየሱስ ክርስቶስ ስም አሜን ኦኬ አጋይሽ አለው ሰምዕና ለና ምጹ በሉት ማጋይሽ ኩላና ሀቢለና ኸበሩ ገርመኩም ይሃ Yeah.
አሜን وبيتا سماي بيتا مدري كل هي ابنات كازخون املاح አሜን نصان زيا يا ربنا بهان ركبالنا لومي አሜን بسم بيتا يسوع كريستوس بكل منقد دكت مرحا አሜን كمتين ابيغيل زلبم كاخ تلبم እግዚአብሔር አምላኬ አሜን نبزحات እግዚአብሔር አምላኬ ከመከራ ካብጭንቂ እትመለስ ግብራ ጸልይ ያለሁ ጥበብ ምስተዋል ፍቅሪ እግዚአብሔር አምላኬ አባኹን አሜን وጌታ ኢየሱስ ክርስቶስ ስም አብዚ ዘሸግር ዘመን ንስኻ ግና ምሳክ ነበር እግዚአብሔር አምላኬ ከተገልግላ በስም ኢየሱስ ክርስቶስ መልአክኻ እንሆ አብዝሪያ ኾኑን ጸልይ ያለና አሜን እግዚአብሔር አቦዬ ንወለዳ ከሐሳ እግዚአብሔር አቦዬ ነዚ ሕብረት እዚውን ወአምላኬ ሓጎስ ንዓኻን አምላክ ክብሪ ትኹን ንብላለና አሜን እግዚአብሔር አቦዬ ርዳእያ በሁሉ መንገዲ አሜን ንወለዳ እግዚአብሔር አምላኬ ፍቅሪ كل هيابات نعازد اللي زبله كله أملاخي من تنقبلاس እግዚአብሔር አቦዬ كتب زحلهم تلي الله آمين قيت أبوي أبال حضر نصابين خاخا طعم أملاخ كبر كله نعاخ يخون اسم يسوع كريستوس آمين But
كيتعب بتريد تسكن سجد عبتنات كهلاونا قلو معتك وعب عندك يتعب عندك يتعب بتريد تسكن سجد عندك يتعب بتريد تسكن سجد هاليلويا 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 كلهم بكلهم مربيها يسوع سيلزم مسلك كلهم بكلهم مربيها يسوع سيلزم مسلك السماء يتكبر كايو أنتن جرمها السماء يتكبر كايو كدوسها كبورها كدوسها كبورها أملكها زمساسلك يلك زودادرك يلك زمساسلك يلك زودادرك يلك كلهم بكلهم مربيها يسوع سيلزم مسلك كلهم بكلهم مربيها يسوع سيلزم مسلك لعليها لعليها نملكك قويتا نملكك نملكك يسوس نملكك نعميك قويتا نعميك لعليها لعليها نملكك قويتا نملكك نخبرك يسوس نخبرك نعميك قويتا نعميك أتدعو لعليها لعليها نملكك قويتا نملكك نخبرك يسوس نخبرك نعميك قويتا نعميك كله
ይወዳደረካ ምን ይመስለካ ምን ይወዳደረካ ምን ይመስለካ ምን ይወዳደረካ ምን ይመስለካ ምን ይወዳደረካ አንተ ሁሉ ትኽእል ሁሉ ትኽእል ሁሉ ትኽእል ምን ይመስለካ ምን ይወዳደረካ ምን ይመስለካ ምን ይወዳደረካ ምን ይመስለካ ምን ይወዳደረካ ምን ይመስለካ ምን ይወዳደረካ አንተ ሁሉ ትኽእል ዓብይ አምላክ አንተ ሁሉ ትኽእል ኤልሻዳይ ጎይታ አንተ ሁሉ ትኽእል ዓብይ አምላክ አንተ ሁሉ ትኽእል ኤልሻዳይ ጎይታ ይኽበረለይ አሜን ይንገሰለይ እልልታዩ ዘሎ አባይ እልልታዩ ዘሎ አባይ እልልታዩ ዘሎ አባይ እልልታዩ ዘሎ አባይ ይኽበረለይ ይንገሰለይ ይኽበረለይ አሜን ይንገሰለይ እልልታዩ ዘሎ አባይ እልልታዩ ዘሎ አባይ እልልታዩ ዘሎ አባይ እልልታዩ ዘሎ አባይ ይኽበረለይ አሜን ይንገሰለይ ይኽበረለይ ኢየሱስ ይንገሰለይ አሰይ እልልታዩ ዘሎ አባይ እልልታዩ ዘሎ አባይ እልልታዩ ዘሎ አባይ እልልታዩ ዘሎ አባይ አምላኽ ምንጋፍ ኢየሱስ ስኻኢኻ ጽቡቓይ ትደሊ ሰናየይ ትደሊ ተመስገን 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 አምላኽ ምንጋፍ ኢየሱስ ስኻኢኻ ጽቡቓይ ትደሊ ሰናየይ ትደሊ ተመስገን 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 ዋናታቱ ዘረገትዎ ዓሚቕ ባይታ ባሕሪ ንህዝቦርጊትዎ እዚ ኮይታ ክብሪ እዚ ኮይታ ክብሪ ገባሪት ተአምር ስሙ እግዚአብሔር ሎሚ ኩሉ ሳዕር ግኑን ስሙ ይኽበር ግኑን ስሙ ይኽበር ዋናታቱ ዘረገትዎ ዓሚቕ ባይታ ባሕሪ ንህዝቦርጊትዎ እዚ ኮይታ ክብሪ እዚ ኮይታ ክብሪ ገባሪት ተአምር ስሙ እግዚአብሔር ሎሚ ኩሉ ሳዕር ግኑን ስሙ ይኽበር ግኑን ስሙ ይኽበር አምላኽ ምንጋፍ ኢየሱስ ስኻኢኻ ጽቡቓይ ትደሊ ሰናየይ ትደሊ ተመስገን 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 አምላኽ ምንጋፍ ኢየሱስ ስኻኢኻ ጽቡቓይ ትደሊ ሰናየይ ትደሊ ተመስገን ተመስገን
ተመስገን ተመስገን ተመስገን ተመስገን ተመስገን ተመስገን ሃሌሉያ كيدينا ፓስተር ኢሳቅ መምህር ኢሳቅ ለአነ ሸሜ ያለሁ ስለዚህ ዘይፈልጥ ዘሎ ይመስለኩምን እግዚአብሔር አምላክ ባረኽ ከምቲት ማለት በልኮ ኣብ ዘመን እዚ ንዓና በሀገር ደረጃ እግዚአብሔር ዝሃበና ህያብ እዩ ማገልገልቲ ዘበልና ፓስተራት ወይ ካመርሓት ቤተክርስቲያን ዘበልና ኣብ ኩሉ ኮሙና ተቀበልናዮ ሪኹም ኣለኹም مهروا يصقبني نسو يكون ندكم نحن ناخذ زين ندكم زوحز بزح نغرات هالو زي ودا واحد له እግዚአብሔር አምላክ ይባረክ ስለስሙ እጂ ንዑ አለበ ወይ ተባረክ እግዚአብሔር አምላክ መስገን ደሃን ደሃዲርኩም ንእግዚአብሔር አምላክ መስግኖ ሎሚ ሳልሰይቲ መዓልትና ያመስለኒ መወዳእታ ካያ ኣብቲ ዓርቢ ቀዳም ናይ ምሽት ሎሚ ሐዋርያ እንታይ እዩ ኢልና ኢና ክንመሃር ቀንዲና ኣብቲ ቀዳም ናይ ቀትርኻ رأي انتايو إلنا تماهرنا لنا حجي بزعبا اتي هواريا زبل حساب ان للي يلو تشعت نتبتات حيزة مسيلخو ابتا حامشيتي اللونا تمالي جميرنا ايا تحامشيتي مفلتاتات هواريا حقي تبلار استي اهي بيا لذا هواريات حق اللو هواريات حاسوت كا አለው ነቶም ሐዋርያት ሐቂ ካብቶም ሐዋርያት ሐሶት ፈሊና እንፈልጠሎም መገድታት ትማሊ ክንርኢ ጀሚርና አሎና ሕጂ ናብቲ ትምርቲ ቅድመ ምቅጻልና ክንጽሊ ካብቲ ዘለና ቦታ ሓፍ ንበል ቃል አምላኽ አንቢብና ክንጽሊ ኢና ኣብ ኤፌሶን 4 ምዕራፍ قطري عصرتو حدا عصرتو سلسته زلو خنببو ايه كلاتنا ناب حبرت امنت ناب فلتت ود املاخ ناب اخل سبعي ناب لك ملئات بصحنا كريستوس كسعن بصح اتم قدسان نتجبر اገልግሎት ንምህናጽ ስጋ ክርስቶስ ሙልአት ምእንት ክኾኑ ኢሉ ንሱ ገሊኦም ሐዋርያት ገሊኦም ድማ ነቢያት ገሊኦም ከአ ወንጌላውያን ገሊኦም ውን ጓሶትን መምሃራን ክኾኑ ሃበ እግዚአብሔር አምላክና ነመስግነካ አሎና እዚ መዓልቲ እዚ ውን ብህይወት ክንነብር ከምዚ ሕጂ ኮይንዎ ዘሎ ህያዋን ኮይና ኣብ ቅድሜኻ ክንቀርብ እድል ስለዝሃብካና ወጎይታ ባኻይና ነብር ባኻይና ዘሎና ባኻ ድማ አይና ንዋሳወስ ካባኻ ዘይተቀበልናዮን ባኻ ዘይኮነልናን ወላ ሓንቲ ነገር የብልናን ስለዚ ኸኣ ወጎይታ ስለ ፍቅርኻ ነመስግነካ ስለ ለውሃትካ ነመስግነካ ስለቲ ንዓና ዘሎ ከሓልዮት ነመስግነካ አሎና
زيادة كلها وإግዚአብሔር ودخا خاب سماي وريدو بمنفس تتنيسو كاب دنجل توليدو كمانا بسجان بدم حبيرو منتانا أمسكل تسقيلو بجانا ميتو نتحيلو متابيد حيزو نبر ديابلوس لزسعرو وإግዚአብሔር نعنا كل زمنا أفرهت بارنت ننبر نزنبرنا حرا سلزوصانا نعقا بحق منفسن من تخنسجد سي وإግዚአብሔር أبو نحلنا بتي أمسكل زفصص خبر دمو جروس لزنصه نمسكنكا اللونا وقويتا كبرنا عقايخن نبلالونا بزمعلتي إزي نمسكنكا اللونا زتحردكا جنشل نا يهودا أنبسا نسخا سلز عدكانا تريدكا خنكون سلز قبركانا نمسكنكا اللونا دقيتا سيول سلز سعركا نموت سلز سعركا نحاتيات سلز سعركا أبوت عوت سلزوصاخنا نمسكنكا كبرين عخايخن أتامنشي هيوت نمسكنكا اللونا بزمعلتي إزي وإግዚአብሔር أتبدم ودخا يسوس كريستوس زترخا يهزبي بزمعلتي إزي بسم ودخا يسوس كريستوس أبقد ميخا تأكيبو إنه بسم يسوس كريستوس لما نكالخو دق قالكا كفتلنا برهان قالكا هابنا نتدق خبيك زيابهر تمهارك خوني يمزبالكا يقالكا بزمعلتزي أبزبوتا زفتسمو بسم يسوس كريستوس زخل زن لما نكالونا آمين زيابهر أملاك مسجن زيابهر باركم أبزلنا يبوتا كوف كندبل إنا كابتم مفلت تاتات هواريا تمالي رينا قدامي قدم صباخن ممهرن تقال إيو إلنا كالا أي يسوس كريستوس بفولي مجدي برائي تغليسو الترأيو سب إيو إلنا ألونا تتمالي زرعنا إيو أي كدوغمون نابتا سالسيتي كن كيد إناك زيابير أملاك مسجن بفلاي اتي مغلاص زغلص الله نبل كلنا نمرأي غيرنا نحواريا باولوس دغاغيمنا رينا يو الله مسغلص الله نودون يسوع كريستوس نابتي حوارياوي اغلغلوتو خصعزاتو نستات 10 عمت كم زوسدلو رينا الله املاخ مصوعكا فقادون مسجلس الكا وهبت كان تايم وخانو بسر آيكا مدلاو كم زدلي معباي كم زدلي مالت نتتصوعها نتي وهبت كا كسكوم زخيل عينت بحري بلچاوي بحر خا كم زحتت نسو كسع زمالا كا እግዚአብሔር سقيلو يصبيكا مالتيو تصويعكا لو جن دلوا يكون كان نتصوعها حزكايو كتكيد انت جمركا كتبلاش ويخا ناملاخ اي تخبرون نهزب املاخ اي تهنصون نعاقا انا عصبي اي كونكان يمالتي سلازي كابتي مغلغالنا نلاعلي نتهيوتنا إزداليو اتهيوتنا كم تنسو زداليو مسكونغنا شعو እግዚአብሔር አምላክ መስገን ነታ ማህበር የፍልጣ ነታ ማህበር ከፍልጣ ከለ ይዛረብ እዩ እግዚአብሔር እት መንፈስ ይዛረብ እዩ ነታ ማህበር መስፍለጣ እታ ማህበር ከአ تفليكا إلنا رئينا አሎና እግዚአብሔር አምላክ መስገን ሕጂ ናብታ ሳልሰይቲ ክንከይድ በብኽልተ ወይ ብጉጅለ ዝዓይኦም ኢልና አሎና አምላክ እንተ ጸውዒካ
بينها أي عين إيو أبزغنا يغن أقلقلت كنقلقل كلنا من كم زغنا معايتها كنفلتك أزي تدلاي إيو مالتي حواري باولوس أبكالاي تيموثاوس أبرابعي معراف حدت أوارح قدمي تصيفو مماتو نتيموثاوس صحيف له أبترابعي معراف كتصفحف له خلو كمن كهدم كمزلوا مسمن كات بحنسا أخوين خعي خمزلوا نجيروا الله نعمل الرشاق قدمي مماتو أباتاوي معدو كهبا خلو مسمن تيم كم تقبر فلت إلوه الله سلاز ببخلته يمزعي يخنبل كلنا اتم مسامدتنا كخونو እግዚአብሔር አምላክ من ذهبنا بعلمن مخانوم كنفلت كنكلالنا لك خمزا موصبو يا مالتي أبو نوح جزياك وصدني نابتي رابعي نتبنا كينا كنري كلنا كريستوس نقال نتصر حزبي زلأخو الأخيو زلأخو يلنا لنا نحادا نتصر حزبي إيو زلأكو مالت هواريا باولوس كزارب كله كمزي إلو أبي غلاطيا معراف كلته قصر شبعتن شمنتن إذا بيتروس نهواريانت أب جزرات زعيه أبايدما أبهزاب عيه أمه كم تن بيتروس أب جزراتنا أي قدا أب زيت جزرس وانجيل محس أنت توهيبني مصر أيو إلو دحرتم أب يروساليم زنبرو أوراتات هواريات يمنا إيدهم كم ذهبوا قصيلو نجيرنا الله زيابير أملاك مسكن باولوس أب إسرائيلاويان أي سبخن مالت أيكونن أتكندي هوارياو تلوخوغنا نتم زي جزراتي مالت نا أحزاب إيو أتهوارياوي أقلقلت بيتروس كا أب كل مون ناخدو كا يقلقل انتنبرت قند حلاف النتو نتم جزرات مالت إسرائيلاويان إي مالتيو سلازي حدث برابع درجة هواريا أنت خوينو نابي الإخكا نابي ناي حزبي نابي ناي سئل مدري نحاتو مالتي دفن بزبلة أنا هواريا ترح أنت دعا إلونا جنا تهانديدنا أين قبلن يمنا إدنا أين هبون مالتي أبود بوتا يزغيد لنا لنا ولا قانتم أمنتون زقل قل من تخنة كابتم كن كيد زقبرنا حدا نساتمهم أتصوعهم كمسل زخنة نبزيت بتصحي كل ساعة نشتا نقر مسعيخة أبتزيت بتصحي بوتا أبتلبهم زندد أتأملخ زهبهم صور نصيو نابوغتهم كائم كل ساعة زلع علنا زلنا ريسورس كونه زلنا عقمي زلنا حزبي خونه نابوغتنا خنوافر اتصور اتي ابتم طفات زلو اب እግዚአብሔር አምላክ ዘሎ ጾር ናብ ልብና ከምዛአቱ ዓይነት ዝገብሩና ማለትዩ ነቶም ጥፋት ከምቲ ንክርስቶስ ካብ ሰማይ ክወርድ ዝገበሮ ንሕና ከዓ ካብትናትና ኮምፎርት ዞን ወፂና ክንከይድ ይገብሩና ኣብቲ ልቦም ቅንዓት ዝነድድ ቅንዓት ይህልሞ እቲ ቅንዓቶም ከዓ ተመሓላላፊ ዓይነት ቅንዓት ይኸውን ክነግሩና ከለውስ ልብና ይነደና እግዚአብሔር አምላክ መስገን ንሳቶም ባዕላቶም ይኸዱ የመ ነቲ ህዝቢ አምላክ ከዓ ብኹልንትንኡና ብገጽ ክኸይድ እዮም ዝገብሩና ማለት እዩ ስለዚህ ነበረ ሐዋርያት ከዓ እዩ አባና እቲ ዘለና ክርስትና ብንጉስ ኢዛናተ በአዋጅ ተዋሃበ ከም ዝኾነ ንፈልጥ ኢና እዚ ግዛተ ኩሉ ክርስቲያን እዩ ኢሉና ስለዚህ ኢና ደብተራታት ኮይኖም ንአምላኽ ነገልግላለና ይብሉ ምሰጋንንት ኻ ይረኸቡ ማለት እዩ
ተሐዋዊስና ማለት ብርዲት ብፍልጠት ዘአመኑ እኳ ነሮም እንትኾኑ እቲ ማስ እቲ ህዝብ ግና በአዋጅ ንጉስ እዩ ኮይኑ ማለት እዩ እቲ እምነት ክርስትና በዚ ሕጂ እንገልጾ ዘለና ዓይነት መገዲ ስለ ዘይከደ ኸዓ ናብቶም ዘይተበጽሑ ወገናት ህዝብና ወንጌል ከይበጽሐ ከሎ እቶም ተበጽሖም እዮም ዝበልናዮም ከምቲ ትማሊ ዝበልክዎ ናብ ምስልምና ከይዶም ማለት እዩ ገሊኦም ብስብከት እዮም ከይዶም ብፍላይ ዞም ደቅናይ ብንብሎም ኣብ ሸነኸ ሰማሃር ዘለው አባና ወናለው ከለናብት ኸበሳ ወናለውና ማለት እቶም ደቅይና ይበለው እቶም ገሊኦም ግና 300 ዓመት እዮም ገሮም አስላም ካብ ዝኾኑ እዚ ሁሉ ዝኾነሉ ምኽንያት ከዓ ስለ ምኽያድ ዘቆመት እዩ እታ ማሕበር ምኽያድ ዘቆመትሉ ምኽንያት ከዓ እቶም ነቲ ዘይተበጽሐ ህዝቢ ክበጽሑ ጾር ዘለዎም አምላኻዊ ተልእኾ ዘለዎም ሐዋርያት ስለ ዘይነበሩ እዩ እምበኣር እቲ ቃል አምላኽ ክነግረና ከሎ ንውሱን ህዝቢ ከም ዝለኣኽ ይነግረና ኣሎ ሓንሳ ኣምሳይ ከተውፁ ተኽኢልኩም ሮሜ ምዕራፍ 11 ቁጥሪ 13 14 ንኣኻትኩም ኣሕዛብ እብለኩም ኣለኹ ምናልባሽ ነቶም ስጋይ ዝኾኑ እንተ ኣቕናክዎም ካባታቶም እውን ገለ እንተ ኣድሓንኩስ ኣነ ንሕዛብ ሃዋርያኦም እሞ መልእኽተ ይኽብር ኣለኹ ኢልና ለዛብ ገላትያ ጥራሕ ኣይኮነን ነጊርና ኣብ ሮሜ እውን ነጊርና ኣሎ ጳውሎስ ሃዋርያነተይ ንኣሕዛብ እዩ ኣብቲ ውሽጡ ብዛዕባ ህዝቡ ልቡ ይነዶ ከም ዝነበረ ብዛዕባቶም ብስጋ ዓልየቱ ቃል ኣምላኽ ይነግረና እዩ እቲ ኣብ ውሽጡ ዝነዶ ዝነበረ ቅንኣት ኣነ ካብ ክርስቶስ ውጉዝ ኮይነ ክፍለኽ ዛዕ ዝደሊ ክሳዕ ክንድዚ ኣብ ልበይ ጾር ኣሎኒ ኢልና ሮሜ ምዕራፍ 9 ቁጥሪ 1 ክሳዕ 3 ኸይድና ነንብቦ ካብ ክርስቶስ ተፈልየ ውጉዝ ክኸውን ክብል ከሎ ናብ ገሃንም ክኸይድ ማለት እዩ ሕልናይ ብመንፈስ ቅዱስ ይምስክረለይ ኣሎ ኣይ ሕሱን እየ ዘለኹ ሓቂ ብላ ኣለኹ ኢሉ ኣብ ቅድሚ ኣምላኽ ካ ይዛረብ ዘሎ ማለት እቲ ህዝበይ ክድሕንሲ ኣነ ንዘለኣለም ዋላ ናብ ገሃንም ክኸይድ ዝብል ጾር ነይርዎ ልክዕ ከምቲ ኣብ ሙሴ ዝነበረ ነዚ ህዝቢ እዚ ይቕረ ዘይትብለሉ ትኾንካ ንስመይ ካብቲ ዝፀሓፍካዮ መፅሓፍ ሓቆ ኢልዎ ሙሴ ኸዓ ብዛዕባ እቲ ህዝቡ ጸር ነይርዎ እቲ ኣምላኽ ዝሃቦ ተልእኾ ግና ነቶም ኣሕዛብ እዩ እግዚአብሔር አምላክ መስገን እምበኣር ከምዚ ዘመሰለ ዓይነት ንውሱን ቦታ እቲ ውህበትና ብክልተ መገዲ ክንሪኦ ንኽእልና ሃዋርያ ክንከውን ከለና ሓደ ኣምላኽ መስፈር ይገብረሉ እዩ ስለዚ ክንየውት መስፈር እንተኸና ዘይኮንናዮ ክንከውን ኢና ንፍትን ማለት እዩ በይንና ኸዓይና ንዓስቡ ይኮነናኒ ንበረኸት ኣይኮነናኒ ንፍርድ እኳ ዳ ይኮነና ማለት እዩ እቲ ውህበትና ብመስፈር ክርስቶስ ተሰፊሩ ስለ ዝተዋሃበና ክንሓስብ ከለና ክንድታ መስፈር ውህበትና ጌርና ብዛዕባ ርእስና ንሕሰብ ዘገርም ነገር እግዚአብሔር እሱ ጥራሕ ግና ኣይኮነን ሰፊሩ ዝህበና አቤናይ ቦታ ከም ነገልግል እውን ከም ዝደረት ዝግበረልካ ናይ ሕርሻኻ ኸም ይገብረልና እይ ማለት እዩ ኣብ ካልኣይ ቆሮንቶስ ምዕራፍ 10 ቁጥሪ 12 ክነግረና ከሎ ምስቶም ገለ ባዕላቶም ንርእሶም ዝንእዱ ርእስና ክንቆፅር ወይስ ከነመዓራሪ ኣይንደፍርን ኢና ግና ኸንሳቶም ባዕላቶም ብነፍሶም ርእሶም ካብ ዝልክዑ
بنفسهم ونرأسهم كابزم معراريس أمر يبلمن مالت صلولاتهم اتملكعي تتصوع أمسي بعلم يم زقبروا كنادو خلو غاء اتملكعي من عادي بعلم يم زقبروا مالت أبتوش تمسي ناجزار صم حلم الله أملاخ زبال إيوت كا الله أقارات مجد زي كلاتنا حدا معلتي من كم زخنان أبي كم زنبرنان انتهي كم زقبرنان صاب كنهب أبكر من نقوم الله عابي أملاخ الله سخا ملكئن مسفرن جزاء رأسو حزيو أو حسن حنا الله تجزي أبير أملاخ مسكن كسلنا خبطر عصر توصلسته أو تي كلا كرنتوس نمبو بون نحنا أجنا نباخاتكم كسعنا ركب أقوى أملاخ ذهبنا درت ملكي كل تقالات قريغاب اللوا درت ملكي مترون تبلك على الله تا مترو تبلك على كاب أزمسات يا خلايكا كانون تبلك على الله تا قنونا تبلك علنا كاب أزمسات يا مالتيو كلتين كا ملكي ينزقل صاقن يترور الله نتحساب ملكي كم زلو ينقرنا الله እግዚአብሔር አምላክ መስገን اتملكي اخا املاخ ذهبنا ايو إلنا الذين تم قدامت حواريات اتملكيهم املاخ ذهبومي هذا سباي صراحة ايك سرح خلتهم مسارحتو كم زخمت اخلوا بكيلوش يبلن ذهبتي كنت كيلو ختمزني يبلن مالتي كندينا خنا حسب زلنا حواريا انتو خينا بعلاتهم حواريا يبولنا ملخت كنفحلو اواج كننقرلو ايد ليناني انت داهم قرنا قنا اوشتنا ملؤات هيكونان هاغوافالنا مشفنينا ندلزلنا مالتي مالت بعلنا ببعلنا كم تازلنا ياكلنا ملؤات هيكونان ስለዚህ ملؤات كبزخنا كسمعنا زغبر نجر نجبر مالتي هذا سبعي نرمسي نقد يبلوهم يا أخلاقا كابزن لعلي أصبي أذن نقد نفتني يبلو مالتي content نخون كم تازلنا يا خلنا مالتي قال نجر بدقة زمزة زوسخلنا زقنسلنا زيبلنا نخون أملاخ أبانا خمزلو مللينا زي እግዚአብሔር አምላክ መስገን بزعبات النبرو نبرا بزعبات نحسب حسب بزعبات النقلقلو أقلقلوت كله وين እግዚአብሔር አምላክ መስገን ስለዚህ قصلي بتأملخ ذهبنا درت ملكي مسفر امبر بزي لك عين مكحن عينا نباخاتكم كم زي بس حناس بعلاتنا امبزا عين ما تاترن اينا بوانجيل كريستوسي خزعنا بخاتكم وكوابس هنا قالونا بس اما خالقوت بزي عقن عين مكحن اينا مو امناتكم ان عباية مسكدت جنا كم عقمنا نموسخ اباخاتكم كم ان عبي تصفى قبر الله
أبتخالوت زدالو صباحا آتينا خين مكحسي أبتخنيوكم زلو هاجر وانجيل كنسبخ إنا أبزي اتا كانون تبلك على صباحا إلو والله بفلاك نتي النقل اللبوتا درت كم زلو إذ نقرنا زلو كابتي بوتانا لغيرنا بكال بوتا انتخيدنا كم زتروحو زخوني دمص راح زقبر قروينا إنا نخون مالت اتحساب أملاخ مستيت بمسفر توهبنا وهبت صقان مستي بمسفر توهبنا سبخان زخيديو ስለዚህ ናኽንጅምር ከለና እቶም ውህበታት ገሊኦም ተንቀሳቀስቲዮም እቶም ገሊኦም ግና ቀወምቲዮም ኣብ ሓደ ሰበኻ ኣብ ሓደ ከተማ ኣብ ሓደ ቦታ ክኾኑ እዩ እቲ ውህበቶም ኣምላኽ ከምኡ ገይሩ እዩ ዝህቦም ገሊኦም ግና ኣብ ብዙሓት እናተንቀሳቀሱ ዘገልግሉ እዮም እግዚአብሔር ኣምላኽ ይመስገን بفلاي بزعبة هواريا نتكن زارب كلنا أنا هواريا إلنا نابيناي حزبي نابيناي مدري إلنا نحتت مالتي زي أبير أملاح مسكن أتخبط حوا أتنقر لهم بوتا دروتا بصحين تخين مو نعاتهم أخاخيبنا إنا محبر تخيلنا انتيلهم كم زاب زنجيرنا زلوا سامع خالوتي أسبي بلمن سامع ما يكونن مالت اتفرع وتسيت سرحهم أيكونن كالوت أبزول دوام كمهريه اليوم እቶም ዝወለድዎም ግና እቶም ቅድም ወንጌል ዝሰበኹሎም እዮም ቀዳማይ ቆሮንቶስ 4 ምዕራፍ እግዚአብሔር አምላክ ይመስገን ቁጥር 14 بكريستوس آلافات معبيتي اقوى انت اللوهم أنا بكريستوس يسوس بوانجيل وليدكم إمو بزحات بوتاسي يبلكمن اتما بوتات اتما جمرتات وانجيل نجيرم نامدحان زمسو وميم بفلاي كأب درجة حزبي كنزارب كلنا مالتي نساتهم ايمتهم أبوتات بدحريهم مسيهم بزحات كعبي وميخليهم أبوتاتهم ايم مالت قنا أيكونن እግዚአብሔር አምላክ ይመስገን ሐዋርያ ጳውሎስ ናብ ቆሮንቶስ ከይዱ ወንጌል ክሰብክ ከሎ እታ ቆሮንቶስ ትብልታ ከተማን ገዛርሳ ኮሪን ካብ ዝብል ቃል ያመጽያ ኮሪን ማለትካ ንእሽቶ ጓል ወይካ ደሓንተ ቆይና ታ ቃል ክትቀመላ ማለቲ ጎርዞ ጓል ማለቲ ودب خلته شنخو سلاز نبر خلته ودبات سلاز نبر مراخب نابوي مسا سلاز نبراتهم مركبنياتات اتو مسبلو خمنزرو ناشت من اسيات اوالد زحت تلو بوتا سلاز نبره كابوي تسم غزا رسو تلاعيلو تواهيبوم مالتي نتا ختمه عد منزرنا عد رخصت كم زخنه أب كل خمس نبرك أب تاريخ نفلت انتخنا قبر صدام زنبر ختمة بقلتي أما صحاب قدس نجيرنا زلها كرنتوسي أب قدام أي كرنتوس معرف شدشته قدرة الشعاته كسا عصرت وحدا غير نجرنا كله إلنا الله أتم قال يخم حنقوقاتهم نركم إلهم أتحنقوقات تترجم ما زلا وتقال جريح جنا سبعي كلس دمصهم ناي سبيت زغبر صغرهم ناي سبيت زغبر كم سبيت خوين خامس سبعي زدقس زبل حسابي زلو
እቶም ገሊኦም ካ ግብሩ ሰዶም ይኹም ነርኩም ኢልዎም ሰብኣይ ኮይኖም ምስ ሰብኣይ ዝኸዱ ወይ ካ ዝነብሩ እዮም ማለት እዩ ሐዋርያ ጳውሎስ ንመልእኽቲ ሮሜ ክጽሕፋ ከሎ ኣብ ቆሮንቶስ ኮይኑ ይጽሕፍዋ ስለዚ ኣብቲ ቀዳማይ ምዕራፍ ኣብ ሮሜ ዘሎ ኩሉ ክገልጾ ከሎ ኣብ ዙርዩ ኣብ የማነ ጸጋም ኣብ ቆሮንቶስ ዙርዩ ዝነበረ ሓሳብ እዩ ኣው ጽሕፍዎ ዘሎ ወንጌል ክሰብኽ ኢሉ ንቆሮንቶስ ምስከደ ንነፍስኻ አጨንቕ ዘብላ ኩነታት እዩ ማለት ከምዚ ኣብ ልዕሌኻ ዝተጻዕነካ ጽዕነት ይኸውንቲ ኣብ ተኣየር ሙሉ ገዚእ ዘሎ ሓይሊ ናይቶም መናፍስቲ ወንጌል ኣብ ዘይተሰብኩ ቦታ ከይድኩም ተራ ትፈልጡ ኮንኩም ብለይቲ መጽኦም ጎብጥኻ ይመጹ ህደም ካብ ተዓዲ ይዝመጸካ ከም ዝኸባይ ዝበለ ሰብ ዶ ይሃድም ኢልካ ተጸኒዕኻ ኸ ብድሕሪዩ ብስየፍ ይመጽኻ ብእምኒ ይመጽኻ ቅድም ብኻልእ ብዘፈራርህ ዓይነት መገዲ ይመጸካ ንዕኡ እንተዳ ተቃዊምካዮ ጸኒዕኻ ኸ ብስደት ማእሰርቲ መግረፍቲ መቕተልቲ ይመጽእ ምኽንያቱ ነቲ መንግስቱ እናፍረስካ ካው ኸዓ ሰባት ማሪኽካ እናወሰድካ ስቕ ኢሉ ክርኤካ ኣይክእልኒ ብተኻእሎ መጠን ተስፋ ከቁርፀካ እዩ ዝደሊ ስለዚ ንጳውሎስ ከምኡ በጽሒዎ ልክ ኣብ ከምኡ ከሎ ኢየሱስ ክርስቶስ ብራእይ ተገሊጽሉ ግብረ ሐዋርያት ምዕራፍ 18 ቁጽሪ 9 ጎይታ ኸዓ ለይቲ ብራእይ ንጳውሎስ ተራእዮ እሞ ኣብዛ ከተማ እዚኣ ብዙሕ ህዝቢ ስለዘሎኒ ተዛረብ ዳ እምበር ስቕ ኣይትበል ኣነ ምሳኻ እሞ ክፉእ ክገብረካ ዝቐርበካ የልቦን ኣይትፍራህ በሎ ኣብኣ ቃል ኣምላኽ እናመሃረ ዓመትን 6 ወርሕን ኣብ ማእከሎም ተቐመጠ ይብለና ነታ ማሕበር ከዓ ብኸምኡ ኣብ ከተማ ቆሮንቶስ ተኸላ ድሓር ኣብቲ ታሪኽ ተነጊሩና ዘሎ ሓቂ እንተኾይኑ 25,000 ዝኾኑ ኣባላት ኣብ ከተማ ቆሮንቶስ ከም ዝነበሩ ተነጊሩሎ ኣብ ታሪኽ ማለት እዩ እግዚአብሔር አምላክ መስገን እታ ማሕበር እቲ ሐዋርያ ከገልግል ከሎ ስለዝረአይ ወንሳቶም ካ ካብቦኻ ዝረአኻዮ ትገብር ኢኻ እሞ ይኸዱ ይመስክሩ ኣቦታ ስራሕ ኸዱ ከለው ንግሪ መንገዶም ይመስክሩ ኣብ ንግዲ ኸዱ ከለው ንግሪ መንገዶም ይመስክሩ ኣብ ጎረባብቲ ክራኸቡ ከለው ይመስክሩ ኣብ ዕዳጋ ክራኸቡ ከለው ይመስክሩ ኩላቶም እቲ ብርሃን ዓለም ይኹም ጨው ምድሪ ይኹም ዝበሎ ይኸውን እሞ እግዚአብሔር አምላክ መስገን ነታ ከተማ ብሞራል ካብ ምብስባስ ይሕልዋ ኣብኡ ብምህላዎም ብርሃን ኮይኖም ከዓ ነቶም ኣብ ጸልማት ዘለው ናብ ብርሃን ይጽውዑ እታ ማሕበር ብኸምኡ ምስተተኽለት ድሓር ካብኡ ተበጊሱ ጳውሎስ እቲ ካልኣይ ሐዋርያዊ ጉዕዝኡ ወዲዩ ናብ ኢየሩሳሌም ከይዱ ተመሊሱ መጽኢኻ ንተሳልሳይ ሐዋርያዊ ጉዕዝኡ ከም ዝጀመሮ ኣብቲ ምዕራፍ 19 ቁጽሪ 1 ናብ ኤፌሶን ከም ዝኸደ ንርኢ ማለት እዩ እግዚአብሔር አምላክ መስገን እምበር እቲ ቃል እግዚአብሔር አምላክ ክነግረና ከሎ ከምዝና በለ ይዝነግረና ተወሰነ ቦታ ወን ከም ዘሎ ተወሰነ ህዝቢ ወን ከም ዘሎ ይዝነግረና ሓደ ሰባነ ሐዋርያ እንተ ዳይሉ ናበየናይ ህዝቢ ኢኻ ተላኢኽካ ሐዋርያ ኮይኑ ፓስተር ኣይከውኒ እሱ ነቶም ቆምታ አገልግልቲ ዝሓድገሎም
ናብቶም ዝኣመኑ ዘዜሩ ክመጽእ ከሎ የገልግሎም እዩ እቲ ቀንዲ ኣገልግሎቱ ግና ኩሉ ሰዕ ኣብቶም ዘይተበጽሑ እዩ እግዚአብሔር አምላክ መስገን ስለዚህ ኸዓ ኢልና ኣብዚ እስኻትኩም ምስ ዓበኹም ተእምነትኩም ምስ ዓበየትሲ ናብ ትኽንያኹም ዘለኽን ከይዲና ኢሉ እታ እምነቶም ምስ ዓበዩ ነቶም ዝተኸልዎም ብድሕሪኡ ናብ ካልእዮም ዝኸዱ ማለት እዩ እግዚአብሔር አምላክ መስገን እምበኣር ሐዋርያ እቲ ብራብዓይ ደረጃ መለለይኡ እዚ እዩ ንሓዞ እግዚአብሔር አምላክ መስገን አው ነዊሕ ተዛሪበ ኣለኹ ብዛዕባ እታ መስፈር ትብል ቃነ ትብል ቃል ዕብራይስጥ ኻባ ዝመጸት እያ ድሓር እስክንድር እቲ ዓቢ ካብ እስክንድርያ ተበጊሱ ካብ ግሪክ ማለት እዩ ተበጊሱ ናብ በዓል ማእከላይ ምብራቅ ኣቢሉ ናብ በዓል ግብጽ ክኸይድ ከሎ ነታ ቃል ናብ ግሪክ ወሲዶምዋ ካብ ግሪክ ከዓ ናብ እንግሊሽ ተወሲዳ ካኖኒካል ንብል ማለት እዩ ሕጂ ሳያታ ዝነግረና ዘሎ ኣብዚ ብፍላይ ኣብዚ ካልኣይ ቆሮንቶስ ምዕራፍ 14 ከዓ ብዛዕባ ብኸምኡ ተዓቂኑ እተወሃበ ውህበት ኣገልግሎትን ብኸምኡ ተዓቂኑ እተወሃበ ሰበኻ ኣገልግሎትን ክገልጽ ተጠቂሙላ ኣሎ እግዚአብሔር አምላክ መስገን ሕራይም ባር ግን ቅጽሊና እቲ መለለይ ነዚ ሓሳብ እዚ ክንሕዞ ጥቕስ ኣቢለ እያ ክሓልፍ ምሳይ ሓንሳ ኣብ ሮሜ ኣውፅኡ ኢኹም ምዕራፍ 15 ካብ ቁጽሪ 10 ክጅምሬ ከምቲ ብኡ ዘይተነግረሎም ክርእይዎ እዮም እቶም ዘይሰምዑውን ከስተብህሉ እዮም ዝብል ጽሑፍ ደኣ እምበር ኣብ ልዕሊ እቲ ካልእ ሰብ ዝመስረቶ ምእንቲ ኸይሃንጽሲ ኣብቲ ክርስቶስ እተሰመየሉ ዘበለ ወንጌል ከይሰብኽ ክብረተይ ገይረዮ ኣለኹ ኢልና ጳውሎስ መምርሒ ህይወቱ ይነግረና ኣሎ ኣብዚ ኣብቲ ቅድሚ ኣነ ናብቲ ከተማ ምኽያደይ ወንጌል ተሰሚሉ ወይ ከዓ ክርስቶስ ተሰሚሉ ክርስቶስ ተሰቢኹሉ ዝነበረ ቦታ ከይኸይድሲ እዚ ክብረተይ ገረ ሒዘየ ኣለኹ ምኽንያቱ ነቲ መሰረት ኣነ ኸንብሮ እምበር ኣብ ልዕሊ እቶም ካልኦት ዘንበርዎ መሰረት ክሃንጽ ኣይተጸዋዕኩን መምህር ኣብ ልዕልቲ ካልኦት ዝሰረትዎ ይሃንጽ ነቢ ኣብ ልዕልቶም ካልኦት ዝሰረትዎ ይሃንጽ ጓሳ ኣብ ልዕሊ እቶም ካልኦት ዝሰረትዎ መሰረት ይሃንጽ ሐዋርያ ግና መሰረት ኣብ ዘይተነብሮ ክርስቶስ ኣብ ዘይተሰመዮ ቦታ ይኸይድ እግዚአብሔር አምላክ መስገን ቀጽልና ንርአዮ ስለዚህ ኸዓ ናባኻትኩም ካብ ምምጻእ ብዙሕ ሳዕ ተኸልከልኩ ንሮሜ ክኸይድ ጳውሎስ ነዊሕ ግዜ ይደልዩ ግን ተኸልከልኩ ይብለና ኣሎ ብዚኣታ ቃል ግሪክ እንተዳሪእና ከምዛ ቅድሚ ታቃል ንምንታይ ክገልጽ እዮም ዝጥቀሙላ ዝነበሩ ግሪካውያን ሓደ ሰራዊት ከጥቃዓካ ክመጽእ ከሎ ገና ከይመጽእ ከሎ ኣብቲ ቅድሚኡ ዝኽልክሉ ዓይነት ከምዚ ኩዒቶም ጉድጓድ ይገብሩ እሞ ክመጽእ ከሎ ድሓር ልክ ዓብኡ ምስ በጽሑ እቶም ኣፍራስቶም ሰረገላታት ጠጠው ይብሉ ማለት እዩ ተኸይዶምሲ ከኣትው እዮም ናብቲ ጉድጓድ ነዚ መዕገቲ ኣብ ቅድሚኻ ጸኒሑ ዝዓግተካ ስለዚ ጳውሎስ ይብላ ኣሎ ተዓገትኩ بملكع تجبرو إذا اللي تقال passive voice إذا الله
من كم زعجته أي نجرنان تعجيته خمس خو نجنا ينجرنا الله سلام تاي تعجيته يبلنا الله سلازخ أي لنا أبرومي درا كريستوس تسبيخو أمنتون سلاز نبرون أبو خيدو زي تبصح بزح حزب خلص نابت تبصح ختمان تبصح حزبن نتزو ترفت ما أوزل لو كسفح وزقبام توانجيل ناو خيدو كسبخ كدل خل تخلكي لإيه يبلال እግዚአብሔር አምላክ መስገን ቀጽሉ ነግረና ከሎ ቁጥር 13 ሕጅ ግና አብዝ ሃገር እዚ ስፍራ ስለዘይብለይ ማለት ተንሰበኻ ማሕበራት ከስፍሕ ይኽላይን ኣብተን ዓበይቲ ከተማታት ኣለዋ ዝበሃል ኣብ እስያ ወንጌል ሰቢኹ ኣሎ ስለዚ ከም ተበጽሐ እቲ ዝተረፈ እዚ ሲናይተን تتخيلن زلوا محبراتنا ايتم ابتغا كتما زلوا امنتن كملؤوا زلوهم ايو يبلنا الله نباخاتكم ممصاون كبزح عمتات حيزه سلازنافقكم نسبانيا خيد رايوا سبين يا مالتي كذا ابزي وانزي نباولوس خيد كله قدم اتا محبر انصوكيا نايسوريا يا ليغاتو ابزغونه يكون بوتا خيد مسجل غلخات مليسن عاي صبصاب زباز نبره كالاي بتغالاي مسيناو غعزو كسع كتما فيليب مسبصحه اتا قند تحجزو زنبرت محبر فيليبيا حجقنا أرحيقوا يغيد اللون رومي كابرومي أبيلوغا ناب سبين كغيديو أب قربوا زخونة محبر يلان لذي ملغت رومي كاونا تخنيهم زل زيت بس حوانجيل كبصح كغيد كاللغسي سوميهم كتسنيني يبلا مال لذي بزح علاماتات اللوا تعملغتي حد خابت علاماتات قنا نابتكنيو زلو أب سبين زلو زيت بصح حزبين خبصحسي مساحاتكم صنيحي قربونا قلقلكم بدحريك خيد ينسخاتكم كتسنيني كتفانوني إخم إبلا مالو كتسنقني إخم يزبلهم زلو جاب هرام لهم مسكن نسبانيا خيد كلهو نباخاتكم كمسيه كحلف كله خريكم قدم قرب بمرأيكم الصقبكو كابون النيو دما بأخاتكم كسنة تصفى اقبر الله إلو مجزيابهر أملاك مسكن دحار باولوس نزي قصحف كله بيناي مقدى بلون ختما رومي 5 خيج أملاك زحاسبو خالق السخاء كالو يخحسب صنيحو نتي قصيل نغيرنا زلو اتدي تواصى ገንዘብ نت ገንዘብ حزونا بيروساليم مسكده تأثيرو مستأثره كلتو عمت اب قيساريا تأثيرو كابوخا بمركب كيدوم نابزا حج زلا مالتا أبزي أتا تجاج أتا مركب إلى ماريوم اللو أبزي أخا يتمن نخيس وبزابو تازيا إلهم حق تخوينو مالتي أبا خير تسائل الله كابو خا نابروم كيدو أبروم كا كل تعمد تأثيرو قبر حواريات معراف عسران شمنتن قطر 3 كل تنزلو لك عبا قبر حواريات تطواب بلا كنيو أما صحاب قدس انتاي كم زخونا يتنقرنان باولوس كم تفتحق نفلتنا مستفتح ناب إفصان كم زخده ناب غريخ كم زخده ناب كريتس كم زخده نفلتنا مخنياتو بدحريو تيتوس تصحيفو قدام يتم يتوسكا تصحيفو أو تتغيس الله أبتن جزيات اتياتن ناب سبين ون كم زخده أب تاريخ تصحيفو الله أما صحاب قدس قنا
ኣይተጻሓፈን ማለት እተዛሓንጸጸ ኩሉስ ብህይወት ከሎ ክበጽሖ ኢሉ ብልቡ ዘንቀደሉ በጽሕዎ እዩ እግዚአብሔር አምላክ መስገን ሓደ ሓፂር ሰብኣይ ደቂቕ ንዓለም ዝገላብጥ ዓይነት ኮይኑ ካብ ኢየሩሳሌም ተበጊሱ ክሳዕ ስፔን ክንደይ ጣዖታት ከፍርስ ክንደይ ስራሕ ኣጋንንት ከፍርስ ነዚ ከምዛ ክንድዛክል ዓረመነ ንመንግስቲ ሮም ክሳዕ ዘነቓንቕ ወንጌል ክሰብኽ ከመይ ዝኣመሰለ ሓይሊ ይተዋሂብዎ ተማሊ ስልጣን ኣለዎ ተሃዋርያ ሓይሊ እውን ተዋሃቦም እዩ ኢልና ግን ብዘይ ፈተና ኣይነበረን ኣብ ገለገለ ይፈርህ እውን ከም ዝነበረ ነጊሩና ኣሎ ነፍቲ ፍርሃቱ እናሰዓረ ከም ዝኸደ ነጊሩና ኣሎ እቲ ዘስግኦም በቶም ዓረመኔ በቶም ዝቐንእሉ ሰባት ኣሕዋት ዝበሃሉ ኣመንቲ እውን ከይተረፈ እቶም ገሊኦም ሰባት ካብቲ ንሳቶም ዝገብርዎ ዘለዉ ንላዕሊ ክትገብር ኣምላኽ ተተጠቒሙልካስ ይቐንኡ ቃየልሲ ወደቡ ወደድዩ እዩ አቤል መስዋዕቲ አቅሪቡ እግዚአብሔር ናይ አቤል መስዋዕቲ ተቀቢሉ ናይ ቃየል መስዋዕቲ ስለዘይ ተቀበሎ ቀኒሉ ትቅናአቱኻ ከቀትሎ ዝንደድ አይነት ቅንአቲ ቀቲልወኻ ንጳውሎስ ከዓ ከምዝ ዝመሰሉ ሰባት እውን ነይረምዎ እዮም ملخت فيليب خيركم كتصنع وخلهم أبرومي تأثير خلهم أبتا قدامي تمعرف قال لي أمسين نتوانجيل زصاب كوس نتايم أنت خبروا اللي يعملوا هو نتمكر اسم أنت خجدوا لي إزيت باولوس زصاب كوتا بحالس قتل يوعو عوب تختمها مالتي مغنياتو كركوح عينو خينو ومال الصبايزي نتي مسفر نتي درجة هيوت كبصحوا أي كالون سلزي نحنا عبيتي تبهلنا كي نصوع عز سبايزي انكفاتنا أنا يتعالى زبلو خينا لازم خزارب كله بزي كاتيميتي وسي كلاتهم من الناي جزار أسميهم زدلي نتناي كرسو سايكونا نيلوهم يستر يزبل እግዚአብሔር አምላክ መስገን እምባር እዚ ሰብኣይ እዚ ብኸምዚ ነቲ ወንጌል ከም ዝሰበኾ ንርኢ ኣለና እግዚአብሔር አምላክ መስገን ክሳዕ ስፔን ከም ዝበፅሐ ንርኢ ኣለና እቲ ሃዋርያ እምባር ኣብ ዘይተበፅሐ ቦታ ናብ ሓደ ቦታ እግዚአብሔር ምስ ለኣኸካ 2 ዓመት 3 ዓመት ትጸንሕ ኣብኡ ማለት እዩ حجيجن كتكيد كلها اتم قليهم كم تزلمت كاينا برا زنوبري يكونن حد جزيس نابتي بوتا سدتنيا تات أقل قال سديدنا خاب كارتوم مالتي كيد مسبله كوان نوعان ستا كارتون تحيش مالتي أب حمد يوم كوف زولو يبول من كوف مبلي اترو اللوام تاتانيكا ده حبي لم كاب تاعترو مستي أبت حمد يوم كوف زبلوا مس حمد أخاتا اترخاي اتوا مالتي نحار مجمر تامس كده كوف قبل كله اتو مسوله خجل قلمي خيدو مالتي كوف مبلغ قربلو خدان خير السحق لحلح لي يمان سقام مالتي ولا حنت مفتحي سلزي بلا دحار كوفيلو نتا ثاني كاخا كلها تنبا مستي العلو بقى اخصتي كبيداتو دحار كن بصحم كيده سب كسدلنا خلهم سي زقلقلنا نمبر صار زخونا نايت سددلنا إلهمني كان قلقلا من أنا خيب أتزتي وخن ستي تزبلع وخن بلع بتزدكس وخن دكس
ኢና ንኸይድ ሕጂ ክንምንታይ ሓንቂቕና ከም ዘለና ኣይፍለጠኩምኒ ኣብ ኣውቶቡስ ምስኣቶም ምስተሰቐልካ ከምዚ ምስ ሓዙ ከይወድቁ ኢሎም ኩላቶም እቲ ትሽትሾም ክጨኑ ከሎ ኣፍንጫኻ ክትገብር ዝደሊ ማለት ከምኡ ኢና ነርና ኣይፍለጠኩምኒ በቲ እንዳጓሓፍ ዘለዎ በቲ ከባቢ ምስቲ ትክናይተን መኻይን ክሕልፉኒ ከለው ኣብቲ ናይሮቢ ኩሉ ትውሽጠይ ሕቁንቁን ኢሉ ናዕቐብ ከብለን ደሊ ማለት እዩ ኣይ ውዕለን ግድኸውን ናበልኩ ሓሊፈያ ከይድና ከነገልግሎም ከለና ገሊኦም ሓረስቶት እዮም ገሊኦም ጓሶት እዮም ገሊኦም ሰብ ክሳግም እዮም ንዓቶም ኢና ብመልክዕ ኣምላኽ እዮም ተፈጢሮም ኣብ ቅድሚ ኣምላኽ ከዓ ንሕና ንጎሆ ንሕፀብ ምዃንና እሳቶም ከዓ ፈፂሞም ከይተሓፅቡ ኣብ ወርሒ እውን ዝሕፀቡ ምዃኖም ፍልል የብለን እቲ ናይ ሰብ ክብሪ እቲ ኣብ ውሽጢ ተደኪኑ ዘሎ መልክዕ ኣምላኽ እምበር እቲ ብደገ ዘለዎ ነገር ኣይኮነን እግዚአብሔር አምላክ መስገን ስለዚህ ናባታቶም ክንከይድ ከንላአኽ ከለናሲ ብዙሕ ዘኸትሎ ነገር ኣለዎ ዝለመድካዮ መግቢ ይኮነን ዝለመድካዮ መደቀሲ ይኮነን ዝለመድካዮ ጊዜ ይኮነን ግን እንታይ ይብሉ ዝጎረቤት ዓዲ ከለብ ካለቀሱ እምባ ይገድም ይብሉ ብሓቂ ኣብ ትውሽጢ ካለካ እንተ ደኣ ኮይኑ ትፀርሲ ደቂ ትሽዓተ ወርሒ ከማኻያም ኣብኡ ዝነብሩ ዘለዉ እጋርካ ማይ ኩምዑ ግን ሓፂር ግዜ እዳውካ ክነትኢ ግን ኣይትመውትን ኢኻ እግዚአብሔር አምላክ መስገን ድሕሪ ሓፂር ግዜ ሲትሎም ዳኻ እምበር እቲ ሐዋርያ ክንብል ከለና ክንከይድ ፈቃደኛታት ካንኸውን ኢና ማለት እዩ ንዓዱ ናፊቁም ምስ ጳውሎስን ምስ ባርናባስን ምስ ከደ ዮሐንስ ማርቆስ ካብ መንጎ ተመሊሱ ሆም ሲክነስ ሒዝዎ እንጀራ ድዩድ ናፊቁ እንድዒ ዘይፈልጦ ህዝቢ ዘይፈልጦ ሃይማኖት ዘይፈልጦ ሁሉ ምስኮነ ናብ ምድሪ አረመነ ምስኮነ ኣብ መንጎ ገዲፍዎም ከይዱ ትፈተን ኢኻ ሽመት ኣይኮነን ሐዋርያ ማለት እዩ ባርያ ኾንካ ከተገልግል እዩ እግዚአብሔር አምላክ መስገን እወ ባርያ ክርስቶስ ኩላትና ክንከውን ናአፍና ንዛረቢና ግን ባርያ ክርስቶስ ጥራሕ ኣይኮንካ እንትኾን ባርያ እቶም ተገልግሎም ካልኣይ ቆሮንቶስ ነውፅእ ምዕራፍ 4 ካብ ቁፅሪ ሓደ ጀሚረ ከምብበኤ ኣብ ቅድሚ ኣምላኽ ንሕልና ኩሉ ሰብ ነቲ ሓቂ እናገለጽናሉ ንመን ኢና ንገልጸሉ ነቲ ሓቂ ንሕልና ኩሉ ሰብ ማለት እቶም ሰባት ሓቂ ኣዚኣስ ኣብ ትሕልኖም ኣብ ትውሽጦምሲ ሓቂ ኣዚኣስ ድምፃ ያውፅን እዮም ግን ነቲ ሓቂ ነቲ ሕልኖም ክትገልጸሎም ከለኻስ ብዮም ናብ እምነት ዝመፁ ኣብ ትውሽጦም እዝስ ሓቂ እዩ ይብሉ ባዕሎም ንባዕሎም ኣብ ቅድሚ ኣምላኽ ንሕልና ኩሉ ሰብ ነቲ ሓቂ እናገለጽናሉ ነፍስና ንዕቁብ እምበር ብተንኰል ከይተመላለስና ንቓል ኣምላኽ እውን ሓሳዊ ከይገበርናዮ ነቲ ናይ ነውሪ ሕቡእ ነገር ሓዲግና ኣሎና ማለት ተሓብአ ነገር የብልናን ግብዝነት የብልናን ዞም ጎረቤት ዓዲ ክዛረቡ ከሎ ፈሲ ያለበት ዝላ አይችልም ይብሉ
መያቕ ኣይትኸውኒኻ ይፈልጥዋ ደኾን ኣይትብልኒኻ ማለት ኣብቲ መጀመርታ ተናዚዝካ ኢኻ ጉድለት እንተሊካስ ድላዮም ይበሉ ነጊርካዮም ኢኻ ባዕልኻ ማለት እዩ ኣምላኽ ሓቂ ኣነ ግና ስራቅየ ትብል ተሰሪዕካ ቃል ኣምላኽ ሓቂ ኣነ ግና ሓስየ ሓሳውየ ትብል ቃል ኣምላኽ ሓቂ ኣነ ግና ወዲቐ ዘማዊ እየ ትብል ማለት እዩ ሽዑ ነቲ ሓቅስ ነቲ ሕልንኦም ገሊፅካ ትነግሮም እሞ እስኻ ከምኦም ከም ዝኾንካ ይፈልጡ ኣምላኽ ግና እቲ ዝፅውዕም ዘሎ ኣምላኽ ጻድቕ ቅዱስ ከም ዝኾነ ይፈልጡ ይቕበልዎ ነቲ መልእኽቲ እግዚአብሔር ኣምላኽ መስገን بخمس عينة ما قد خصبخ كلاب قطري سلسلنا اتوانجلنا صور انت هنا خاء ابتم زطفي تصوره اتبرهان وانجيل ناي كبر كريستوس نسخاء مثلي املاخ من انتي خيبرح اللمسي املاخ زعلم زيان حسابتهم زي امنو اعرو مالت كريستوس كم قويتا نرسنا قنا منت يسوس كم جزءاتكم غيرنا امبر رأسنا ايكونان نسبخ زلنا تا جزءاتكم اللي وازل باراتكم لذي حجي انتاينا نبل في اقل قال انت خينس فلي زخاني بوتاق نهبو قوميو أبز حجي بفلاي نابتن هاجرات أفريقيا خير كله يجرمني تي تزجبر مالتي والتزجبا خبري أخبروهم جن ساخن دز عينت أي مدلين بالآن يتحازلي comfortable when I سمعن I don't اتغال أملاك نقرنا خلهم من انت كريستوس الناس باروت اتهم النقل قلهم إنا سلزخا servant leadership سبحان الله كابز مسحف قدس توسده أبز حاله في جزء أب حدا بوتا حدا سب حدا مسحفي بالنبذ عبا leadership يلسي اتي مسحف كلته بروفيسورات أب كاليفورنيا زلوا صحفوهم جنت صحفوا كلها servant leadership تام مسحف قدس تاكرسوس زمهران الساعة جن مسحف قدس يكون نزتقصو كالوت كابستاين دابلو اتي حساب نسي حجي عوت مريحنة زيو إلهم بزعبا كامبان ثاتيم زمهرون ساتم بزعبا ستيتيم زمهرو مرح بزعبا قال كتماتات تمرحل تم حضرلو يمز زمهرو مالت اتم ابيت املاخ زيلوس ات ممرحي كريستوس ذهبوا ممرحي بحقي زسلت قنع زخنه ابت صراح زخنه ممرحي خم زخنه بدرجة ناتاتهم مقدي بناي تمرتي يقربوه الله لذي كنا قلقلهم كلنا انت اينا نخون مالتي باروت سكنبل جابير املاح مسكن جابير املاح مسكن امبار اترابع عي ملل مفلت تاهي بلغون ابتا حامش ايتك خيدي نتازل اخذتم محبر تحتتيو ايام زخنو هواريا كم تقدم بلز تزاربكو كنزاربو ونزغننا املاخ يصوع محبر تفلي نحزو زخنا يخنا قلقلت كنا قلقل كلنا املاخ يصوع أملاخ يوهبات ذهب نتاقل قلت تفلقنا
أتا محبر يا بزعبا باولوس نشتي كنتقسينا كجمر كله نريا ونزغننا أي مالتي أب قبر حواريات معراف عصرتو سلسته قصر حدا أبتاب أنصوكيا زنبرت محبر كأنبيات ممهران نبرو بارنباسن نجر اتباهالي سمعونن لوكياس بعال كرنين اتي مسيردس بعال ربع شمت زعبي ماناينن ساولن زياتهم نكزيا بهر كقلقلون كصومن كاللوغا منفس قدس بارنباسن ساولن نتزصوعكوهم ايو فليلي بلم يبلنا اتاز صوعكوم تترجما زلا بارتسيبيليا تا ابتي قانقوا غريخ زلا اتا سواسو فصم كتوت اوان يا زلا بيرفكت تنسيا ات سواسو زسمع حسابك اب حلف اوان قدم منفس قدس كم تصوعهم اتصوعهم كاكون كوينو قيمون صنيعون ينبر كم زنبره ساعبتا غزيتي اغنان اتصوعهم كم زياتو اتمنفس يزارب الله انا يصوعيم يبلا الله سلازي منفس قدس يصوع كريستوس وهبت يهب እግዚአብሔር አባይ ይሰርዕ ክንርቅኒና አለና አብታ ማህበር من አበናይ ቦታ ሆይኑ ከም ዘገልግል እቲ ዝምድብ እቲ ስሉስ አምላኽ እዩ ድምጽ የብልና ነው አይንመርጽ ምርጫ ዲሞክራሲ አረመነ ኢማም ጽየሞ حق انتاي كم زخونه زي فلتو امام سيمو فلسفيا كسا حجي يغصل الله حق انتايو الى اذا حتت حق انت تفليتو فلسفنا يموتي داسيت حق زي فلتو كبزحي تم سبات من الباشا حق انتاي كم زخونه انت فلتنا يوم إلى ميم أمسيامو أما صحاب قدس كن مسخل لناقنا تيوكراسي يزول أي قبولوني وال أبزا عد مسمس أخوسي حانتي حان حدا سدرابيت وانجيل سبيخ لمن إساياتهم أبتا مكينا فالو جيس ات እግዚአብሔር አምላኽ ዝገብሮ ዘይ ሰማማዓና እንተ ኸይኑሲ እቲ ሓደ ገጹ አንጻር አምላኽ ማእከላይ ቦታ ዝብሃል የለን ኢየሱስ ክርስቶስ ከም ዚሉላ ወንጌል ማቴዎስ ምዕራፍ 12 ኣብ ቁጥር 30 ምሳይ ዘይኮነ መቃናቅንተ እዩ ምሳይ ኮይኑ ዘይክብካ ይብትን ስለዚ ኣብናቱ ሳይድ ኢና ወይ ከዓ አንጻሩ ኢና አይናይ ይሕሸና مسيحي مخانا يحشنان እግዚአብሔር አምላክ መስገን ስለዚህ እሲ ጸዊዕዎም መንፈስ ቅዱስ ጸዊዕዎም መንፈስ ቅዱስ ሲጸዊዕና ኢሎም ግን ስቂሎም ሃሊሎም አይከዱን እቲ መንፈስ ካ ኪዱ አይበሎምን ነታ ማሕበር ይፍለዮም ኢልዋ ጭዋ እዩ አጋጭው አይልእኽን እዩ ለዚህ ጸዊዕኒ ኢልና ተሃንዲድና እንተ ኸይድና መንተ ተጋጭና ትጽዋዕ ሐቅ ክኸውን ይኽእል እዩ እቲ አጀማመራ አገልግሎትና ግና ቅድሚ ግዚኡ ክኸውን ይኽእል እዩ ቅድሚ ግዚኡ ዝኾነ ኩሉ ኸ እንታይ ቁላዕ እግዚአብሔር አምላክ መስገን بخمزي تلاقيه باولوس مسبار نباس أب قبر حواريات 10 و 3 10 و 4 كا أب حال ختماتات
أب وردا دبوباو غلاطيا أجلجيلهم محبرات تخيلهم تمليسهم نابتازل آخذتهم محبر كيدهم قبر حواريات معراف 14 قصر عسران شدشتن كسا عسران شمنتن كابا خا نابتان نتي زفصمو ايو أبان صق أملاخ زمحصن ومان صقيا بمركب تساغرو نابا مسبصحو نمحبر أكيبهم أملاخ زقبرلهم كلن نهزاب كا دق امنت كم زخفتلهم أزنتولهم مستم دق مزامر تخا حاله معلتي صنحو سلازي حواريا باستر الله محبر زي بلو أبالات زخنا محبر زي بلو قاساخ زي بلو حواريا أما صحاف قدس أين رئين إنا ولا خأكبو خلو خاتم حواريات كلاتهم مستأكبسي اتي أبتا يروساليم كند مرحيز نبره يعقوب إن تأخيبا مرحيو مالت اتو سرعات قال أملاخ نسعبو صبو خونلنا جاء بهر أملاخ مسكن محبر اللاتهم نسالي إخاتهم تمليسهم نتزقبروا حد الزوريا خيدهم أقل جيلهم مسمسو نبقى خيدهم أملاخ زقبر لهم كله كيدهم أزن تولهم جاء بهر أملاخ مسكن بدحريو أبتكبر حواريات كينا خنرئ خلنا معرافة 15 كاب قصر حادة يخزع 10 كساب 35 نزل خنرئ نخلينا بمخنيات إتي زصبا خلوم نتما حزاب بزحات سلز أمنو بزعبا مدحان بزملكت انتهي كم زخونة تردئتهم تبعيسهم تم إسرائيل أويانسي أحزاب سي كم إلهم بكا ترح حجين كرسوس تقبلنا أين إلهم سخم زخمان أمنتك خنو أخولا يكونن إلهم أب قبرها واريات معرف 15 بقصر حادة كاب يهودا زوردو حيالو دما نتم أحوات كم سرعة موسى انت زي تجزركم سي كتدحنو أيكون لكم من إيو إلهم مهاروم يبلنا بدحريو أمونغو أمن أمونغو باولوسن بارناباسن بزوح مفللاين كتعن مسكونة خاء انتهي كوينو كتعو كوينو أبرسي خاء انتهي كوينو مفللاي كوينو حجي كم زك خون كله كابتا قدامي تخفل الزمن كسع 450 حدن مالت كاثوليكون أرثوذكسن كسع زفلالة عشعو مالتي زفلالة حساب انتلي أب قبائي تخيد يمسو خلاتهم قبائي يكبر كله جبتو يغرب مرتعو يغرب يمقوت كمقوتو خلو حدا بغال أملاخ اتزقرب ومقوته يمرمر كالايكا هيوتهم يرأي كم زمان حجب زعاد بريزيدنت خونو ورادرو خلو ناي سدرا بيتهم ناي قليهم كل زوجوا قليهم كازي أخو الله خابتو تسرفني لمزقدفو كم يخون مالتي لذي اتهم منكب زي بلو هيوت زنبرم أبتمو قوتهم زيادة تقبالنتك يرخبو نبرو تعيت مرتي تايزول امنتي نيرواتها محبر كل ساعة تعي هيوت كلوكا إيو زقبر እግዚአብሔር አምላክ መስገን ስለዚህ መጉይቶም እትዘረባ ተወዲዩ መምርሒት ሒዞም ብድሕሪዩ ናብቲ ምዕራፍ 16 ክንከይድ ከይና ክንሪኦ ከለና እቲ ካልኣይ ሃዋርያዊ ጉዕዞ ጀሚሮም ኣብ ምዕራፍ 16 ከምዚ ይብለና ኣብ ቁፅር 4 ኣብ ዘዝኣተዋ ከተማ ኸኣ
اتهوارياتن شماغلتاتن اب يروسالم زحققلهم حقاقات كحلو عززوهم سلازي اتن محبرات بزخمزي بامنت يصنعا قصرن دما ابص صباح يوسخ نبره بناي تمهرتي زمصه زفلال زي بلو نصر كون كله clarity of doctrine كل ساعه مصنع بامنت دلدل مخان الله اتا محبر بامنت صنعتي دلدل تختكون كلها نتما بدق زلو كتبصح دق يخفتلكاي እግዚአብሔር አምላክ መስገን بخمزي بعل باولوس نتاغلغلوتهم مسغلغلو خيدم كنغرو خلو نري دحر ونا معراف عسران حدنا بجبر حواريات قطر 15 تزلو دحر زقنزي تدالينا نبي يروسالم ديبنا حال دق مزامرت خا كاب قيصاريا مسانا مصو ناب مناسون بعل قبروس ناي قدم ود مزمور كن اتون مرحنا ناب يروسالم مسمصانا خا اتو محوات بحنسا تقبلنا نصبحيتو باولوس مسانا نبي يعقوب بصحه كلاتهم تمشماغلتات كا ابو تاكبو سلام مسبلم كا بغلغلوتوس املاح ابهزاب زغبرو ببحاده تر ابيلو نغرم صبصب حبم مالتي بخلا الزاربا امبار اتن زغلغلو اغلغلتي نتازل اخطم محبر تحتت يخونيهم ابيكم زنبرو انتايكم زغبرو انتايكم زغطمم انتايكم تعوتو كيدم صبصاب يبيهم كابت حاده نتي هيوتهم ميزانو كحلو زغبرو هيوتهم accountable كتكون يغبروا اي مالتي እግዚአብሔር አምላክ መስገን ሐዋርያት ክሉና እንተ ኮይኖም በአር ገናው ይበጻሐኩን አለሁ እተመገዱን ንሪኦ አሎና እግዚአብሔር አምላክ መስገን ሻድሻይ መለለይ ትእምርትን ተአምራትን حواريا زبحلالو مالت سم طرح ايكونن ابكالاي قرنتوس مساكتو صتخيلكم معراف 12 قصري 12 تمرتታት حوارياس بتمرتتاتن بتامراتن بغبري حيلتاتن اباخاتكم بكل تعقستي تغبره تمرتي حواريا قبلنا خل مللي حواريا مالتي مفلت حواريا مالتي ስለዚህ መጽሐፍ ቅዱስ حادثب حواريا انتيلس مللي الله مفلتا الله تمرت انت مالدي امر مفلات مفلتي ملكت مللي ساعه حسب ስለዚህ ሐዋርያ ሙኻኑ መለለይ ምልክት አሎ እቲ ምልክት እንታይ ከም ዝኾነ ክነግረና ከለኻ ነጊሩና አሎ እግዚአብሔር አምላክ መስገን በትእምርትን በተአምራትን በግብርታት ኃይልታትን ይልና ሕጂ ምልክታት ክኸውን ይጅምር አምላክ ጥራይ ክገብሮ ዝኽእል ግብርታት يجبر بعضهم اتعامل خز قبر قبرتات كجبر كلها تم سبات واو املاخ يمسم زلو يبلو بول بميرتع يا امنو يدحنو اتا محبر ابت ختمه تتكل تا محبر مستتخلت كا እግዚአብሔር አምላክ መስገን ናብ ካለው ቦታ ይخدو ሕጂ እቲ ትምርታት ሐዋርያ ከም ዘሎ
نحزو شابعيتي الله تنعت قصاب بليا كودعا إيه جابير أملاخ مسجن مفلتا شابعي مفلتا كألونا أب حدش كيدان كيدنا كنريو كلنا እግዚአብሔር አምላክ መስገን ሓንሳ ኣብ ግብረ ሐዋርያት ከነውፅእ እደሊ ነታ ሓሳብ ጥቕስ ኣቢለያ ክሓልፍ ምዕራፍ 14 ቁጥሪ 3 أبونا ويح ورحات تقمتو بتي تأمرتن تأمراتن بأداو من ناقبرن قال صقاو مسكر زهابة قويتا تأمبينهم بتبعات تزاربو إلنا بدحريتي أمود داتا أتا ملليت محبر متكالوم إيو أبقدام يكرنتوس معراف تشعته كسر حادن كلتن كي ناخر خلنا محتم هواريان نتي نسخاتكم يخم إلوا لسه رشا ملليتهم وانجيل سبيخهم محبر تخيلهم كرصي أتحزهم مريحنة سريعهم حواريا مخانم ستنا يمود داتا سيل مفلتا اتن زتخلون محبرات إن እግዚአብሔር أملاك مسكن امبار ساعة حامشة يتنطب بس يحلهم علتي أبتن تشعت تزحزنين أبتا حامشة يتطرح شبعت تنطبتات وسينار إنا ألنا مفلت تتات حواريا قبل كلنا مالتي خلاص حد حسب حواريا إيه قبل انتدا أخوين نجزا رسو بوجرو نرسي رأيه يمزنهم مو نتي ممزني زمال مخانون زي مخانون بعلو يرأيو كدم مزرابو مالتي نتمسفر زمال أنت خوينو أتليس ناتدالا ويصنح نتا محبر እግዚአብሔር ساعة زاربا نتمسفر زي مال أنت را خوينو كا كجت دا أخي كون يبل نصلي كنصلينا هدئ خنبل كلاتنا نحصر غزي دلي يسوع كريستوس كاب سماي زوردلو مخنيات نحطان كدليو أمسكل تسقيلو زمتل علامة خا نحطان كدحن إيو زغلون نزاربو زلنا خانة كريستوس كاب سماي كورد زغبرا أمسكل من تانا تساقيلو خموتون قدي كخونو زغبرا مدحان اتم حتان كنفصمي بزمعالتو زي نيسوس كريستوس كمنا يقل مدحاني يقر زي تقبل سب انتلو كريستوس من تاخا خاب سماي وريدو كاب دنجل توليدو أم مسكال من تاخا تسقيلو ميتو كم زلو أبسركا الله نتوم نابو زمصون وصاي ايدر بيمني نتوم تقبلوا زبلوا بسمون زامن خلاتهم كا ولد املاح كخونو مسل يهبوم ايو يسوع كريستوس كم نايقل مدحاني يقرأ قبل زدل سبن تليو حتصير صلاة كتصلي يلو دلي ملكت يدكم كتر إينة تخليكم
ساعة معلت زيا نيسوس كريستوس أي تقبل كون كقبله إدلي إزبل سب أنت الله إيدو يرينك كصلي أملاخ زلالم ممهر نهيوتنا نبارك كالنا እግዚአብሔር አምላክ ሕያው ቃል ዘንብር ቃል ተመህርና ለና ከምቲ ብንፋስ እትናወጽ መርከብ መንታን ከንናወጽ ሲ ቃል ሐቅ እንታይ መሆኑ ተረዲዩናለሁ እግዚአብሔር አቦ ስለ ህዝበ ይጽልይ እግዚአብሔር አቦ هدي إلنا نسخة أملاخ مخانكا إننا تردانا تحققنا إننا تدناقتنا جابير أملاخي كم بيت سبكو إننا خنبر يتسلي الله جابير أملاخ نسخان ترداها الناس وأملاخ نسخة أنت مرحكا الناس نحنا كنعود لتقبر أداو كون وإجابير أملاخي إنه كنكملو بوجرناون كنا خبرك نخلينا إجابير ربي سلذ نبرنا جزية تبارك سلذ هاو كنا قال حقن قال هوتن نمسكن إجابير ربو سلتهم إجابير ربي وقا كفلهم زحالفو أبوتات أديتات يمسكنك سل يسوع كريستوس يمسكنك قدامي لو كينو تي ابسمايا زلو مستير فربو حيزلنا سلازمص امو بوون بيتسب املاك نكون سلازغبرنا احواتي كبلسي بኦም حفرنيو سلتبهاله امو እግዚአብሔር አቦይ احواتي ኢሉ ስለጽዋና واملاخ ابوخا مارسود يسوع كريستوس كنكون سلازم مرصنا يمسكنك الله ناتل يالله እግዚአብሔር አምላክ የለም ማልቲ እቲ አባ አቦ ከብልስል መንፈስ እቲ እንደገና ህይወት ዝህብ ዝልውጥ መንፈስ ወአምላክ እቲ ነብድሃ መንገድ ናይ ኢየሱስ ክርስቶስ መንነት ከረድ ዝኽል መንፈስ زيتقبلت نفسها يتلو يصلي الله أملاك እግዚአብሔር አቦ ይርዳና نبارك رዳአዮ كم ህዝብ በጽሐና አታቆፈና ወአምላኬ ከንረዳ አግዘና አምስሉ ናብራክ የነብር ወአምላኬ ደግፈና በስም ኢየሱስ ክርስቶስ ነተሐቅ ሐቅ ከንብር ነተሐሶት ሐሶት ከንብር አኸለና ወአምላኬ በፍላይ ቃል መጥባረን እግዚአብሔር አምላኬ አውሽጥና ዘሎ ተንኩልን ጉርሕናን ክሳዕ ወአምላኬ نسخة وأملاخ اتحزنلو زي كونس وأملاخي بقرهنتن بفقرن وأملاخي كنرددان كنردن كتخلنا بسم يستلي الله وأملاخ سلباريخا تمسكن ردعيو تكفو أساقم بيسوس كريستوس آمين እግዚአብሔር ይባርኩም فلنا نقرب كساوتنا منياتو إذا تمرتي أتجبني كم تقول كنت مالي كابتن حموشت أوفيسات زلوا حنتيا تيا كم تعرفي في سونسي كابتن تعرفي في سونسي حنت قالينا كنا مهارف نفتن زلنا أوكي حواريات بالكات نسخانها فرقة وانا تبص عندنا الله مالتي سلزي تيك على أملاخنا خدمة تي عم مهندس يقولهم أنا أنت يمني قيتها فايدو مصحف كون انديو تي دريتنا ناسو كلنا خنا علفنا تصحف قلنا انت كغبوني كنبري اوكي دبداب باولوس نفس رومي انت تصحفني راسي انت يطقم له ስለዚህ كل تاريخ مصحف قدس سي
بقربتي ملكت راي هايبنا غورهارات مولوس بزعوا خلتنا سبات راح يقولنا وقت مال تركم الله ጳውሎስ ገበረው ታሪክን ጴጥሮስ ገበረው ታሪክን ተባይልና ለና ስለዚህ ህዋተይ ንጸልይ ነቶም ዘገልግሉ ዘለው ነቶም ጽዕቱ ዘለው ንጸልይ بكل بنقول ماتريال كان خام رجاف عين حماء أمين باي ذا واي أنا تا باستر تبهال قال وي قسنة تبهال قال أنا فتيها سات الله الليل فتر ترجين الله ها وانا قاسا مالتي مو أتى على واقع قاسا مالتي حكي ها أو أبغى خلاص أملاح قاسا مالتي بس حاد قاسا سنت له مالتي أوه سلازم كلهم قاسوا تكونوا مالتي أملاح باركم السلام عليكم